جي نبي جهڙو پاڻ کي ٿو سمجهين. حبيب آڱر جو اشارو ڪيو ته چنڊ اڌو اڌ ٿي پيو. جي هٿ کنيائون ته لٿل سج واپس وري آيو. سبحان الله! جيڪڏهن مديني واري سائين پنج آڱريون سڌيون ڪيون ته پنج نهرون پاڻي جون جاري ٿي ويون. سبحان الله! جي محبوب ويران پٽ تي هليا ته زمين سرسبز آباد ٿي وئي. جي اس تي هليا ته مٿون ڪڪر سايو ڪري هليو. بدن تي مک ڪڏهن نه ويٺي. او دوستو! جنهن ڏاچيء تي، جنهن گهوڙي تي، جنهن اٺ تي حبيب سوار ٿيا ته ان اٺ لڏ نه لاٿي، پيشاب نه ڪيو، ڇو ته محمد پاڪ سوار آ. سبحان الله. سبحان الله. غار ثور جي اندر ابوبڪر صديق کي نانگ ڏنگيو، حبيبن لعاب لڳائي ته زهر جو اثر ختم. خيبر جي سفر ۾ مولا علي جون اکيون ٿي پيون، حبيبن لعاب لڳائي ته اکين ۾ وري ڪڏهن سور نه پيو. حضرت قتاده جي جنگ هلي پئي، ميدان جنگ ۾ تير لڳس اک جي هيٺان ئي دوڏو لڙڪي پيو، اک جو دوڏو ٻاهر نڪري پيو، ڊوڙندو حبيبن جي در تي آيو آ، يا رسول الله عيب ٿي پيو، ڪاڻو ٿي پيس. اک نڪري پئي آ، سائين فرمائن ٿا صبر ڪر جنت ملندئي. چئي ٿو يا رسول الله جي جنت به ڏي اک به ڏي تنهنجي اڳيان دير ڪهڙي آ. سبحان الله سبحان الله حبيبن فرمايو هيڏي آ. لعاب جو لڳايائونس ته اک روشن ٿي وئي. بغير ڪنهن سرجري جي، بغير ڪنهن آپريشن جي حبيبن جي لعاب لڳي وئي، اک روشن بڻجي وئي. سبحان الله منهنجا دوستو اصحابي سڳورو آيو آ يا رسول الله هي بير طويٰ آهي طويٰ جو کوهه آ پاڻي کارو اٿس نه ماني پچائي سگهون نه ڪپڙا ڌوئي سگهون نه ڪو کاڌي پيتي ۾ استعمال ڪري سگهون سائين فرمائن ٿا ته ان پاڻي جو ڏول ڀري آ. محبوبن ڪريمن انهي ڏول مان هڪڙي لپ ڀري. لپ ڀري گرڙي ڪري وري ڏول ۾ وڌئون. فرمايائون، اهو ڏول وڃي کوهه ۾ هار. جيڏي مهل کوهه ۾ هاريائون ته ان جو پاڻي مصريء جهڙو مٺو بڻجي پيو. سبحان الله! پاڻي رڳي مٺو نه ٿيو پر جيڪو بيمار پيئي ان کي شفا. دردمند پيئي ته دردن جي دوا. مريض لاعلاج پيئي ته ان کي به. افاقو ٿي وڃي، واهه مصطفيٰ جي پاڪ لعاب جو اثر. سبحان الله اصحابي چون ٿا، حبيب سهڻا جڏهن رات جي اونداهي ۾ ايندا هيا، يتلألأ الجدر حبيبن جي رخسارن جي روشني ۾ ڀتيون به چمڪي پونديون هيون. پٽ هيئن جو بتي ٻارجي. ته سامهون جيڪا شيء ايندي ان جا پاڇولا ڀتين تي نظر ايندا نه. اصحابي چون ٿا ته حبيبن ڪريمن جي سامهون جيڪا شيء ايندي هئي ڀتين تي انهن جا پاڇولا نظر ايندا ها. واهه محبوب جي چهري جي چمڪ ۽ روشني. ها ٻڌاء پوء اهڙي محبوب کي پاڻ جهڙو جيڪو چوي. اهو ايماندار يا بيمان؟ ٻڌاء ٻڌاء اهو سدورو يا ندورو؟ بختاور يا بدبخت؟ پوء اهڙن بدبختن کان بچ، عقيدو اهو رک جيڪو پير مهر علي.